خان سوريا نائب صدر چودھری افتخار احمد آفتما نائب صدر چودھری نصرت عباس گڈو جج سیڈی جج جنرل مجید نمبر دار صاحب آپ پوچھیا مہمان سبھا جناب چودھری ارشد خان سابق ناظم پی بی چون ماشاء اللہ پہلے سوار دورہ خان شمال قمر یوسف زیاف راول بندی گھوڑا پارس جی انٹرنیشنل رائڈر مار دل مار ویس صاحب ذرا توجہ خان شمار قمر یوسف زیاف راول بندی گھوڑا پارس ناگر صاحب اتنے بیٹھے ہوئے گلفکار ناگر صاحب ایک ہی شہ آ گئی ہے کی بہ جا ذرا وہ بہ جا خان شمار قمر مسلا جی چودھری راشد محمود گزر آج کڑولی گزر خان انٹرنیشنل رائڈر چودھری راشد محمود گزر آج کڑولی گزر خان بابے کا کوئی علاج کرو یار بابے بڑے شان ہیں جوانی ختم ہوئی ہے تو ساڈے سر چڑھ گئے زندہ باد چودھری راشد محمود گزر انٹرنیشنل رائڈر شاباش گزر شاباش گھوڑا بلیک روز ماشاء اللہ چودھری محمد اکرم موری کھتڑیم تحصیل گزر خان گولا راول پنڈی چودھری محمد اکرم موری کھتڑیم چار نمبر اکرم موری کھتڑیم ماشاءاللہ سردار اسد فاروق خان
سوال سمیت ماشاءاللہ سوال نمبر دو حاجی مار شباب حسین لکچک نمبر دو سو دو حاجی مار شباب حسین لکچک نمبر دو سو دو جون دے سلا چنیوٹ چار نمبر ویری گوڈ بیٹھو مار با شیر خان لکچک نمبر پھن سید جلد کار حسین شاہ صاحب نے سمارا بھی کامیابی کے پانچ سو روپے انعام نوشرم پہ چار نمبر قابل احترام جناب چوہدری سواران مرحوم سردار کرن کامیابی کے پائی پائی سر بے نام بیبی خان آیا جی سردار بکار احمد خان سوار نمبر دو چمپیئر پنجاب ملک صادر پنجاب ملک صادر اس جی ایتھے آپ جی امان جی کیا بات ہے ویری گڈ زندہ باد امان زندہ باد اس مدری منڈی باؤ دین ماشاء اللہ سردار اسد فاروق دے سوار دی کامیابی دے 100 روپے انعام ملک ولی خان افتانی ضلع اٹیک شاباش مس گئے جی یارا سدھے رستے پہ جا لالن تو مراد لے جا سیون دی گڈی دے وچ بہ جا تے گوندا چل پیر دی جگڑی جی ہو سفی لال دی جگڑی جی ہو سنگڑی وال دی جگڑی جی کلندر لال دی جگڑی جی مست دم مست دم مست کلندر کردا جان را پیر علی دا لا تے گوندا چل پیر دی جگنی جی ہے ہے ملوم ہوتا انار کلی پہ پھر دیو لاکھ جاگا مار نہیں سلمان بھدوانا صاحب گھوڑے کول پہنچو چودھری زلف کار علی باغری صاحب مس گئے جی بعد مارنا پھر علی سمرا دا وقت سب یوں رانا محمد لطیف صاحب رئیس صاحب کھٹا توڑ چھوکر برادر آپ لکھ سے دوسر گیا تو پال پائی سو روپیہ نام میں رشاک صاحب کے چار نمبر لکھو جی جی اگلے سوال زندہ باد چودھری محمد دس جید آف عمر چک مس گئے جی جی ملک آباد ملک محمد ارشد آپ مرالا گجرا کارتوس مس ہویا جی چودھری طارق محمد تو پوری ٹیم ماشاءاللہ چودھری طارق محمد روڈ نمبر دار صاحب رئیس صاحب چک محمد شاباش ہے نمبر دار شاباش میں مت چک والا پتہ نہیں بولا کدو لواونا پانچ دن تو اعلان سن رہے ہیں تو پکا اعلان نہیں آ رہا واہ مدیرا والے بھائی زندہ باد چودھری ذوالفقار علی یا منیر مس گئے جی ماشاء اللہ اچھا منظر نواز شلی رانجا نو چانس چودھری ارشد ممو سائن صاحب آئے بابا ترائے جیبا والا بابا تصور کلے چار نمبر بابے کا کوئی علاج ہو پاؤں نہ پتہ نہیں ہوگا آیا چودھری سجاد اگر گجر اور چک سکندر گھوڑا شاہین شاباش گجر شاباش مس گئے جی مار بن سردار خان برال شاباش گھوڑا نصیب مار بن سردار خان برال مس گئے جی چودھری غلام سرور چودھری غلام سرور گوندا لاف سانا مس گئے جی پولیس اپنا کنٹرول رکھو جی واہ بہت خوب جتنے اسی نہ پڑی اتنے کمپے رنگی کر لیں دے مار میر علی خان بھجوانا شاہ مار بہت خوب زندہ باد بھجوانا زندہ باد مار زیر عباس مکھیانا آپ چاہیں پر گجر صاحب ساتھے بڑے پرانے میر مار بڑے مخلص امام شرمی اتنے بھجوانا صاحب دکھا بھی ابھی تو 200 روپے رہا ہے مار زیر عباس مکھیانا سیال آپ چھنگ مس گئے جی چودھری عبد المجید نمبر دار صاحب مہمان چک تصور کلیر دی کامیابی تو مبلوغ 100 روپے انعام نمبر دار صاحب شکریہ اے ہمارے آ کدھر چھٹے نہ دیر اے کے ہلو ہلو شاہد داغ مس گئے جی چودھری یہ
اشتركوا